السلام عليكم مرحبا بكم الناس الكل. اليوم le 29 septembre 2018 comme ça a été prévu durant la semaine. Inch'Allah اليوم باش نعمل لكم petite capsule vidéo باش نفسر لكم شنو هي l'Arima, comment créer un compte Arima, comment le remplir. حسب ما نشوفوا اللي ثم beaucoup de personnes qui galèrent avec cette plateforme pourtant اللي هي سهلة كيفاش نقولوا هما en la comparant بالبلاتفورم اللي قبلها المون بروجي كيبيك اللي كانت plus compliqué, plus sophistiqué, plus avancé. L'Arima c'est un genre un portail d'accueil معناها وين les candidats ينجموا يصبوا les déclarations d'intérêt نتاعهم juste pour c'est une كيفاش نقولوا هما c'est une vitrine les profils اللي على الأساس هذاك الميدي va les choisir تعمل لهم لاكروش معناها va les repêcher معناها من الباسان de candidature. Par la suite باش تبعث لهم une invitation على أساسها باش يقدموا officiellement demande de la certificat de sélection permanente اللي تخول لهم par la suite ياخذوا السيرتيفيكا هذيك و l'acceptation نتاع كيبيك pour continuer par la suite avec le fédéral afin d'avoir une résidence permanente في الآخر. قبل ما نكمل كيفاش نقولوا نحطوا لي سي بون بالنسبة للكومنتير c'est bon الصوت والصورة و que je puisse continuer. Ok, c'est bon. Juste حطوا لي دي لايك على الكومنتير هذايا. ما تنساوش بالله اللايف هذايا محطوط في الباج نتاع Bienvenue Canada تنجموا تبارطاجيوه. Par la suite il sera mis في الشين يوتيوب نتاع Bienvenue Canada. بارطاجيوه وانفيتيو صحابكم باش يشوفوا معناها ما نوصيكمش الحكاية هذي. Dans quelques instants نوريكم كيفاش comment on va créer le compte Arima. La création ce sera simple mais le remplissage plutôt. Beaucoup de monde لقاو des difficultés في le remplissage surtout في le rapprochement نتاع les évaluations comparatives نتاعهم. هذا نحاولوا نعطيكم التروك l'astuce اللي qui vous permettra de rapprocher هذاك باش تجبد من الباز دو دوني directement نتاع الميدي ونوريكم كيفاش تعملوا soumission de la demande والله يوفق الجميع par la suite. بالنسبة لي كانديدا نتاع Bienvenue Canada immigration partout dans le monde معناها tous les équipes ils ont commencé à remplir à créer plutôt tous les comptes Arima de tous les candidats معناها des centaines. Il faudrait prévoir معناها des équipes يخدموا أكثر من الوقت العادي. Normalement d'ici la fin du mois tous les comptes de tous les candidats seront créés. On a débuté déjà le remplissage des comptes. معناها juste attendez les récapitulatifs نتاعكم pour valider les informations avant de soumettre officiellement les demandes. Ça va pas tarder معناها on avance à un rythme très avancé معناها ne préoccupez pas معناها tout le monde ils auront leur compte dans les échéances prévues inchallah ما نقولوا معناها c'est pas déclaré encore les extractions à partir d'octobre معناها نقولوا للميدي باش يبدا يختار من أكتوبر معناها fin أكتوبر. معناها هذا الكل يخلينا الوقت اللي احنا نكملوا tous les profils نكونوا متأكدين من toutes les informations pour ne pas risquer un rejet par la suite. خاطر c'est pas évident de créer un compte et déposer des informations يبداو fausses ou trompeuses خاطر من بعد تولي لكم مشكلة. déclaration الفوس ou trompeuse تجرى معناها تجرى كانترديكسيون تيريتوار على 5 سنين. انت واللي ممبر de la famille نتاعك معناها استنينا برشا معناها pour quelques jours de plus. On ne va pas gâcher tout un projet pour précipitation de dépôt avec des informations non justifiées et non valides. كما تعرفوا تحلت pour tout le monde en même temps, donc il faudra prévoir un peu de temps surtout avec une grande masse, voilà, un grand nombre de personnes à déposer. C'est pas comme une simple personne qui va déposer sa propre déclaration d'intérêt, comme une agence de des centaines et des centaines de personnes ou les vérifications. C'est très important. وما تخافوش معناها on sera dans les temps. نرجعوا للموضوع نتاعنا اليوم بالنسبة لي candidats qui optent pour déposer leur déclaration d'intérêt اللي هي نجم نقولوا اللي هي 5% من toute la procédure et c'est rien du tout fin de compte. C'est juste une vitrine où tu vas exposer ton profil pour permettre au ministère d'immigration de détecter parmi la foule ou
sur cette base اللي هي باش تبعت لك معناها invitation pour déposer officiellement ta demande. Donc je vais basculer vers la capture d'écran باش نوريكم كيفاش تسجل الكرياسيون. أول حاجة كيفاش يقولوا أول حاجة c'est de rentrer dans le site du ministère d'immigration اللي هو الميدي. sur cette base تلقاو هنا الروبريك ولا l'onglet أريما كي تكليكيو عليها نورمالمون تهزكم البورتاي هذيا. par la suite تدخلوا للسيت هذايا تلقاو البورتاي الانتيغراسيون. هذه البارتي هذه elle concerne les nouveaux profils, la création des comptes et la mise à jour des déclarations d'intérêt. Par contre, le rubrique هذه ou l'onglet اللي تحته il concerne la deuxième étape après avoir été invité. Donc هذا اللين يهزكم directement البلاتفورم Mon Projet Québec اللي تعرفوها وتحول لكم de compléter les informations manquantes, déposer la demande et surtout payer les frais gouvernementaux. Il y a على أساسهم باش يجيكم un récapitulatif ومعه liste de documents personnalisés باش تبعتوها en version papier الميدي باش يكملوا لكم التريتمون. Donc أول حاجة vous allez créer تدخلوا البلاتفورم هذيا باش يطلبوا عليكم ouverture des sessions. بالنسبة les gens qui ont déjà un profil, moi j'ai créé un compte virtuel à mon nom pour qu'on puisse je passe comme le processus. بالنسبة للجدد يعملوا création de compte. الكرياسيون de compte هذه تجرى avec boîte email ordinaire. تحطوا l'adresse نتاعكم وتبعتوا demander un code de vérification. يجيكم الكود هذاك في لي بوات ايميل تعملوا له كوبي وتحطوه وتفاليديوه في البلاتفورم هذايا ومن بعد تحطوا المود باس تولي عندكم لوغين ومود باس pour pouvoir entrer dans la plateforme. par la suite ترجعوا للouverture des sessions تحطوا les données نتاعكم وتعملوا se connecter. par exemple ici نجربوها. manquant adresse courriel je sais pas pourquoi نحاول ندخلوا هنا directement. normalement يحل لكم البلاتفورم أريما directement وين باش تعملوا الديكلاراسيون d'intérêt نتاعكم. ok on a j'ai essayé معناها une tentative mais j'ai retiré la première déclaration. اما نرجعوا للinitial اللي هي ندخلوا mes dossiers نعملوا création نتاع déclaration d'intérêt. on a le compte il va générer un numéro de dossier. c'est هذايا c'est un cas معناها هذايا عمرته. je vais vous montrer كيفاش. هذا c'est mon cas personnel. j'ai créé mon compte à moi باش نجم نوريكم كيفاش تعملوا الرابروشمون نتاع les évaluations comparatives. ما نجمش نختار un autre candidat خاطر je suis tenu par la confidentialité des dossiers. donc j'ai rien à cacher pour moi-même. je vais mentionner toutes les informations نتاعي directement. ici بالنسبة للidentité normalement في الكرياسيون du profil initial نتاعكم تحطوا les données نتاعكم d'identité. déclaration d'intérêt تعمل لهم معناها كيفاش هو liaison automatiquement في الدوموند. دونك الاسم باش يتحط اوتوماتيكمون تبتوه كيما في الباسبور. كان عندكم باغ اكزومبل ايسي votre nom de famille sur le passeport تحط باغ اكزومبل مثلا بالنسبه لي فام باغ اكزومبل اللي تبدا ايبوز فلان الفلاني مثلا تجي هنا تعمل عندك هنا تعمل اجوتي تزيد الاسم جديد مثلا ايبوز باغ اكزومبل فرياني ولا ايبوز باغ اكزومبل prénom تحط الاسم باغ اكزومبل لو ميم فلانة باغ اكزومبل. nature de nom هنا تحط nom après mariage ولا un nom usuel. parfois il y en a des gens qui معناها اللي مستانسين يعيطولهم باسم اخر اما في لي بابي ادمينستراتيف يكونوا عندهم اسم différent. على هذاك il faudrait bien les mentionner pour ne pas avoir des problèmes par la suite s'ils aperçoivent اللي انت عندك اسم اخر. تحطوا
le sexe, la date de naissance, تكملوا ville de naissance et le pays et les territoires. الcitoyenneté كان عندكم citoyenneté معناها واحدة. الثانية كان عندكم double nationalité تزيدوها deuxième. par exemple تحط عندك par exemple française عندك nationalité française تحط النيميرو de passeport هنا normal. من بعد تحط البي منين خديتو الباسبور، نقولو احنا تيتر اكزامبل من تونس. تعملوا لي زانفورماسيون هذوما بازيك نورمالمون في الباسبور تلقاوهم لي زانفورماسيون هذا الكل. اوكي باغ لا سويت شنو باش نعملو هنايا مربط الفرس بالنسبه ليفاليواسيون كومباراتيف دو ديبلوم. هنايا باش يسالوكم avez-vous obtenu un numéro de référence individuel auprès de MIDI. هنايا كان عندك évaluation comparative donc tu dois mettre oui. خاطر كان ما تحطش هذايا لوي من بعد ما ينجمش يعمل لك الرابروشمون مع ليفاليواسيون كومباراتيف دو ديبلوم نتاعك. دونك بالنسبه دو مون كا انا باغ اكزومبل في ميتر لو ميان عامل انا ديجا اون ايفاليواسيون كومباراتيف من 2014. النيميرو دو ريفيرونس هو اللي تشوفوه هنايا الفوقاني معناها عندنا سي 246 نحطوه سي 246 2045 نحطوه النيميرو دو ريفيرونس هذاك. نكملو avez-vous déjà un numéro de dossier في l'immigration في l'IRCC. نحطو في الكام تاعنا مازلنا موصلناش للمرحلة هذيك دونك نحطو ونسجلو الدنيا الكل. بالنسبة للروبريك هذيا تسمى كملت الرونسينمون بيرسونيل. نتعداو الروبريك الثانية اللي هي الكوردوني. الكوردوني شنو فيها؟ مش تحط الادريس نتاعك اوكي l'adresse نتاعك البي territoire l'adresse domicile كلهم des informations simples à saisir et à trouver. Une fois كملتهم تحط النيميرو تليفون نتاعك à titre d'indicatif cellulaire avec l'indicatif international نتاعك. le cas 212 216 اسم تونس 213 Algérie 212 بالنسبة للماروك. تحطوا tous les informations manquantes اللي تكوشي لكم هنا تولي خضراء معناها tous les informations ils ont été remplies. السيتواسيون فاميليال هنايا السيتواسيون فاميليال il y a plusieurs cas. يا تحط اللي انت سيليباتير سوا باش تحط vous êtes marié titre d'exemple. هنايا باش يسألوك الكونجوان نتاعك va vous accompagner ou non معناها الشريك نتاعك باش يمشي معاك ولا لا بالنسبة لكندا في الدوموند هذيا. هنايا très important d'avoir le score en amont. Pourquoi على خاطر parfois il s'est avéré كي تحطوا en couple تبداو ما خلطوش le seuil éliminatoire نتاع l'acceptation en tant que famille ou vous risquez un refus. Il faudrait bien avoir le calcul de score adéquat pour être sûr de d'intégrer le conjoint ou non. On est à titre d'exemple كان نحطوا oui il va vous demander toutes les informations تاع الكونجوان نتاعك كيما عمرتهم سي لا ميم. كان عنده اون ايفاليواسيون كومباراتيف تزيدوا له نيميرو دو ريفيرونس بور كونتينيي دون سو سونس. في الكا هذايا باش تحط نو بور اليجي ليكسبليكاسيون. كان عندك صغار كيف باش تحط وي باش تطلب يزيدوك اسامي صغار نو نو والبرينون والسكس والدات دو نيسونس و tu confirmes à la fin. par exemple ici نحطو جمال exemple هنا non par exemple par exemple titre d'exemple masculin notre date de naissance par exemple 2000 pour le 2010 0701 confirmé vous aurez l'ajout نتاع l'enfant نتاعك في l'exemple هذا. تنجم تعمل modification كيما تنجم تعمل suppression يتنحالك الكونت. donc ici on va pas mettre des enfants pour alléger. هنايا نمشيو للسكولاريتي. je vais vous montrer la méthode comment on va faire بالنسبة للسكولاريتي. السكولاريتي هو الباركور universitaire نتاعك ولا اكاديميك. هنايا عندكم دو زالتيرناتيف سوا عاملين ايفاليواسيون كومباراتيف دو ديبلوم باش تعملوا لا رابروشمون ديريكت السيستم باش يخدم من الباز دو دوني نتاع الميدي. سوا vous allez intégrer manuellement vos diplômes avec
plus ou moins un risque de ne pas reconnaître les diplômes. خاطر tu dois être méticuleux في الشوا متاع الdomaine ou l'organisme émetteur du diplôme ainsi que les dates ou l'اسم متاع l'institut. Donc باش نعملوا deux alternatives باش نوريكم كيفاش تعملوا l'évaluation comparative وكيفاش باش تدخلوا باش تنتجريو information manuellement. Donc ici باش نقولوا عندنا oui خاطر ديجا كيما وريتكم عندي évaluation comparative de diplôme déjà عاملها وعندي les numéros de référence. هذه à titre d'exemple l'évaluation comparative نتاعي عندي فيها un master professionnel ما يهمنيش فيها توا pour le moment خاطرني أنا عاملها je vais la rapprocher directement في السيستم. عندي هنا avez-vous une évaluation comparative du diplôme باش نقول له oui باش يطلب عليا vous voulez باش يطلب عليك هنا voulez-vous que les résultats de cette évaluation soient intégrés dans votre déclaration d'intérêt نقول له oui باش يعطيني l'option d'intégrer les résultats. مش انا باش ندخل لي ريزولتا السيستم وحده باش يمشي للباز دو دوني نتاع الميدي وباش ياخذ النومرو وهو باش يحط لك الدبلوم اوتوماتيكمون ما تنجمش لا تبدل فيه لا دات دو سوميسيون لا دات دو ديبي ديتود لا دات دو فان هو باش ياخذ ديجا من الباز دو دوني وهذاك باش يسهل الامور نتاع الكومبريونسيون نتاع الدبلوم نتاعك. نقولوا احنا من نيميرو دوسي النيميرو دوسي وين باش نلقاوه هو نلقاوه ايسي اللوطه تحت لي سيناتور تلقاوه نيميرو دوسي ولا تلقاوه في الفيش الأولانية اللي هو الدوزيام اللوطة بعد الريفيرونس هذا تحطوه في الرونسينيمون بيرسونيل وهذا تحطوه في الرابروشمون. دونك في الكا هذايا نتاعي أنا باش نحطو سي دو تريبل زيرو 5 7 دونك 5 7 25 8 21 25 8 21 دونك ici نحط اوكي ديريكتومون عرف لي الدبلوم نتاعي وين on valide يدخلوا اوتوماتيكمون في الباز دو دوني هنايا ما عادش نجم نبدلو خاطرو معناها غابروشي ديريكتومون في الباز دو دوني تاع المينيستير هما ديجا عندهم لي زانفورماسيون الكل خداو ديجا لي زاتيستاسيون لي رولفي دو نوت خداو كوبي من الدبلوم عندهم كل شيء هذيا ديريكتومون انت لصقت الدوموند نتاعك ديكلاراسيون دانتيغي ليفالواسيون كومباراتيف هذايا فاش باش يسهل باغ لا سويت في البريز دو ديسيزيون اي لو ريبيشاج دي كانديدا علاش خاطر المينيستير ديجا elle a déjà évalué معناها elle peut estimer moins de temps dans le traitement de la demande خاطر ديجا ضيعوا وقت وثبتوا في الدبلوم دونك كي باش يبعثوا لك انفيتاسيون ما عندهم باش يثبتوا لك كان ليكسبيريونس بروفيسيونيل لي تيست لينغويستيك سي تو هذوما هما معناها باش تربح تسهل لهم الامور سورتو بور لي دومين prioritaires واللي يحبوا لي كانديدا يجيو اسرع معناها ليفالواسيون كومباراتيف elle va leur faciliter la tâche ودوتر كوتي باش تزرب لكم نتوما الروبيشاج والتريتمون نتاع الدوسي. ici نقولوا احنا دخلنا الماستر نتاعنا automatiquement. Ça n'empêche, et pour les personnes qui ont fait plusieurs évaluations dans la même, automatiquement, زاد يحطوهم مثلا يبدا عنده licence par exemple يبدا عنده bac automatiquement يتحط الكل. Pour mon cas j'ai évalué seulement الماستر الاخراني على هذاك لقيته automatiquement. نقولوا احنا ما عنديش à titre d'exemple نقول ما عنديش une évaluation comparative نحيها نقول non je vais ajouter الدبلوم نتاعي le même mais d'une façon manuelle. كيفاش باش نعمل؟ الدبلوم نتاعي شنو نقول انا خديت الدبلوم نتاعي في تونس وقتاش بديت نقرا نقولوا 2006 نقولوا 09 15 وخديته في 2008 06 نقولوا 30 داكور. التيتر نتاع الدبلوم نتاعي هو الاسم نتاعو شنو هو ميتريز ليسونس انا عندي ماستر ماستر سبيسياليزي بروفيسيونيل هاكا نلقاو ماستر ويعطيوك لي زوتر ابيلاسيون اللي هو هذا الدبلوم نتاعي يقول لك c'est un diplôme obtenu en termes d'un minimum de 4 années d'études universitaires عملت الميتريز صحيح و durée officielle du programme de 1 à 2 ans انا قريت عامين دونك هذا هو الدبلوم نتاعي لقيته في السيستم في الباز دو دوني نتاعهم. recherche de l'autorité émettrice de diplôme نجيو نشوفوا هنايا ديجا نلقاهم
ديجا حاطينهم هما من اليونيفرسيتي 7 نوفمبر كارتاج، لازمني نلقاها هنايا. عندي اللي هو l'Institut supérieur Institut haute études commerciales اللي هي ال HEC تاع كارتاج. نورمالمون كي تعمل ريشيرش تلقاها. عندك هنايا بدا يلوج، نلقاو انستيتو دي زوتيدود كوميرسيال تاع صفاقس، هذه اللي HEC نتاع صفاقس، هذه نتاع كارتاج. دونك vous devrez la sélectionner. لقينا l'Institut émettrice، l'autorité émettrice معناها ماستر انستيتو دي زوتيدود كوميرسيال. يقول لك شنو هو الدومين دو فورماسيون نتاعك. انا الدومين نتاعي في الجستيون اوتيليير اي تورستيك. دونك في التوريزم نقولو نحطو اوتيل. عندنا جيستيون تورستيك اوتيليير. لقيت الدومين دو فورماسيون تاعي. كي نعمل سيليكسيون اوتوماتيكمون اعطاني الرابروشمون مع السيستم كنديان اللي هي ميتريز نيفو ماستر ولات نيفو ميتريز في كندا في الكيبيك. والدومين دو فورماسيون تاعي من جيستيون اوتيليير اي تورستيك عطاوني ليكيفالون نتاع لي زادمينستراسيون دي زافير نيفو باك. هذايا الدومين دو فورماسيون هو اللي كي نلوجو نلقاوه في الليست دي دومين دو فورماسيون، نلقاوه في البارتي غوش administration des affaires bac. Donc je suis dans la section B, j'en ai 9 points بالنسبة للدومين دو فورماسيون. c'est un domaine prioritaire. معناها بالبروفيل هذايا بالدبلوم هذايا عندي دي بون شانس d'être repêché من السيستم. هنا نفاليديو الدبلوم نتاعنا. ديجا هنا ولا حطوا لكم لي زانفورماسيون قبيله ما كانوش، خاطر لا ايتي ريكوبي ديريكتومون من الباز دو دوني. هذايا شنو الفرق. نزيدو لي زوتر ديبلوم كان عندنا، جو في با معناها نزيدهم الاخرين الكل. باش نزيد كان الباك باغ اكزومبل نقولو جو في اجوتي الدبلوم نتاع الباك études commencées ولا نسيت نقولو 1995 09 15 نقولو وقتنا 2001 06 30. suivant. recherche نقولو بكالوريا، نحطو recherche baccalauréat de l'enseignement secondaire، نحطو اوكي. directement معناها il a fait le rapprochement avec le ministère d'enseignement secondaire. donc attaque النيفو نتاعك diplôme d'études secondaires et d'une année d'études collégiales pré-universitaires réussi. علاش؟ على خاطر في تونس نقراو 7 سنين مش 6، هما هنا يقراو 5 سنين pour avoir le DES والفورماسيون جينيرال دي او اس. يظهر لي خرجت وحده بوغا وخرج واحد من السيستم. هذه المشكله نتاع لاغيما اللي ني با انكور ستابل. دونك بارفوا كي ما تسجلوش لي زانفورماسيون نتاعكم يضيعوا لكم. يظهر لي الكا هذا هو اللي جرى توا. جوست نعاودو ندخلو. Donc ici نعملو continuer poursuivre l'inscription باش نلقاو l'information اللي حاطينهم كلهم ما تسجلوش. معناها حاولوا ديما تسجلوا كي تعملوا اي انفورماسيون ولا اي حاجه. باغ اكزومبل في السكولاريتي وي وقت اللي كان جوست الدبلوم نعاودو احنا الدبلوم نتاع الباك بور فاليدي. 1996 09 15 ولو 2001 06 30. suivant bac baccalauréat sélectionné et on valide. يتزاد لنا نورمالمون الدبلوم الثاني هنايا. نجيو نعملو عملت شي رابروشمون ولا ان اوردر بروفيسيونيل عطاك شي ريكونيسونس نتاع الدبلوم. جي با في سا. دونك تحط وي يعطيوك اسمو وتكمل لي زانفورماسيون مونكونت والدوسي نتاعك وكل شيء. كان ما عملتش تحط لهم نو وتتعدى تونجستري بور كونتينيو. هذا هو بالنسبه للدبلومات. الدبلومات اللي عندكم الكل تحطوهم، ما تنساو حتى واحد pour ne pas
être obligé à expliquer ça par la suite. دونك تكملوا الروبريك هذيك نورمالمون تولي لكم انفير. تكمل نتعداو للبارتي الثالثة اللي هي parcours professionnel. Je vais supprimer cette expérience. On est très important, c'est d'ajouter معناها تحط معناها votre situation durant les 5 dernières années الكل، ما تخليو حتى انترفال فارغ. على هذاك شنو هو باش يخول لكم باش يعمل معناها لازم حتى اون جورني شومور ولا نامبورت كان عامل في ستاج لازم تديكلاريها، لازم ال5 سنين الأخرى باغ جور، ما ثماش ما تخليش حتى بيريود كروز في وسطهم. باغ اكزومبل نقولوا اليوم لو 29/9 معناها باش نرجعوا حتى شي ل 29/9 2013 باش نبداو. دونك نقولوا احنا من 29/9 2013 29 نقولوا جوست نحطوا احنا نقولوا ل 2015 01/01 ولا نحطوا 2014 31/12 باش نسكروا العام. لوكيباسيون شنو هو مثلا نقولوا باغ اكزومبل كنت نخدم باش كنت تخدم تيب دومبلوا امبلوي سالاري ولا ترافايور اوتونوم. تحط امبلوي سالاري كانك في شركة، الشركة اللي هذه تحطها اكس. التيتر نتاعك باغ اكزومبل كونتابل باغ اكزومبل. nom de l'entreprise XX comptabilité. Êtes-vous propriétaire ou non خاطرك salarié. وين كنت تخدم باغ اكزومبل نحطو sur le même cas Tunisie province. Nombre d'heures on est نحطو par exemple 40 heures. الكود دو كلاسيفيكاسيون هنايا باش تشوفوا الكود اللي عاطينه في الكلاسيفيكاسيون ناسيونال دي بروفيسيون اللي هو الكود سي ام بي. سوفون ما يعرفوهش العباد، تدخلوا لللين هذايا تحلوه وتلوجوا على الاسم نتاع الفونكسيون نتاعكم سولون لابيلاسيون الموجودة. كيفاش باش ندخلوا معناها انا قلت كونتابل، تحطوا في الموتور دو ريشيرش كونتابل، تعملوا ريشيرشي يعطيكم لي كود سي ام بي نتاعهم. مثلا هنا فيريفيكاتور اي فيريفيكاتريس كونتابل. نجمو تشوفوا لي زوتر ابيلاسيون نتاع لومبلوا هاذوما الكل كونتابل دو فابريكاسيون الكلهم الاسامي هاذوما الكلهم ils rentrent sous le code CMP 1111. دونك انت في اللاريما تجي لهنيا تحط 1111 اوتوماتيكمون يعمل لك رابروشمون مع الباز دو دوني نتاعهم ويعطيك فيريفيكاتور اي كونتابل. confirmer votre expérience a été comptabilisée. هنا وصلنا حتى 2014 مازلنا هنا الباركور يقعد غري لازم يولي فير. نزيدو مثلا نقولوا احنا البريود هذيك من احنا 31/12 معناها من 2015 01/01 نقولوا احنا باغ اكزومبل لل 31/12 2015 عام كامل هذاك. نقولوا لوكيباسيون مثلا ما خدمتش نحطو sans emploi وتكونفيرمي. باغ لا سويت تقعد مازال تكري باغ اكزومبل من بعد من 31/12 معناها من البروميي 2016 حتى كشي لتوا j'occupe toujours cette occupation. نحطو تيتر ديكزومبل اللي انا نخدم travailleur à temps plein mais en tant que travailleur autonome. تحط confirmé تحط لك à temps plein travailleur autonome. نشوفو نبدلو لي روبريك نلقاو شي entrepreneur par exemple شنو باش تعطينا confirmé هي بيدا. اما هذوما شنو تعمل لك الموديفيكاسيون اش معناها الديفيرونس هي في ليست دي دوكيومون بيرسوناليزي باغ لا سويت الوراق اللي باش تجيبهم. خاطر ان طون كو ترافايور اوتونوم سي با كوم ان سالاري، واحده باش تطلب لك اتستاسيون ترافاي باغ كونتر لوتر باش يطلب عليك الباتونت وريجستر كوميرس ومعناها لي دوكيومون اوفيسيال بالنسبه للفونكسيون تاعك. ici كعملنا تو هاكا تشوفوها ولات خضراء معناها اون كوفر تو لي 5 ans ما خلينا حتى بريود فارغه حتى نهار ناقص. باغ اكزومبل نجي هنايا كان نعمل موديفيكاسيون احنا ديجا في عوض لو بروميي نحطوه لو 2 تتولي غري
ما نجموش، هنايا ثما كلكو شوز كي مونك، ناقصتك حاجة. معناها احنا شنو ناقصين؟ النهار لو بخوميي 2015 هذاك اش عملنا فيه، نحطوه احنا نزيدوه à titre d'exemple نقولو 2015 01 01 date de fin 2015 01 01. شنو خدمت؟ نقولو arrêt de travail confirmé، نحطو le 02 نحطو confirmé اوتوماتيكمون ولات لنا خضرا. معناها سك حتى كان النهار هذاك من لو بخوميي لو دو راني ما نخدمش، وراني بديت نخدم من سون امبلوا احنا حاطين تيتر اكزامبل من لو دو، نسكروهم العام كامل و تو لي بيريود. هذايا بالنسبة للباركور بروفيسيونيل. بالنسبة لوفر دومبلوا فاليد، كان عندك اوفر دومبلوا جاتك من عند المينيستير هذايا تحطو النوميرو دو دوسي en se basant sur une étude d'impact sur le marché du travail ou selon un rapprochement باش يجرى من البلاتفورم نتاع لي زومبلويور اللي توا مازال يحضروا فيها، تو يعملوا لا انونس اللي هي باش تحل البورتاي هذايا pour les employeurs pour qu'ils puissent repêcher des candidats potentiels من l'ARIMA directement زادا هما، ويعطيوهم des offres d'emploi valides ويتزادوا لهم des points où ils seront معناها privilégiés à être invité à déposer une demande. في الكا هذايا نحطو نو تولي بيرت، ونتعداو للروبريك نتاع الكونيسونس دو لونغ دو فرونسي. هنايا كان ما عندكش تيست دو لونغ تيست لينغويستيك تيف ولا تي سي اف ولا ديلف ولا دالف تحط نو، ولا تحط وي كي تبدا عندك ان تيست او بليزيور. في الكا نتاعي باش نحطو اكزومبل نزيدو ان تيست، نجي نشوفو هنايا نقولو انا عندي تيف، انا عندي دو تيف نحاول نحطوهم. On va ajouter les informations هذوما الكل. Donc le titre de diplôme نتاعي عندي test d'évaluation de français نحطو TEF. le numéro du candidat هو هذاك اللي تلقاوه numéro d'inscription 577704. date du test عديته le 24 janvier 2017. nom du centre centre de langue point 3 Montréal نحطو point 3 وين في مونريال pays Canada. Ici, je te vois par exemple les épreuves. La compréhension écrite en 2,74. Indice 1, 2,74. Indice compréhension orale 2,98. Niveau 1 comme A1 حتى كشي C2. عندي فيها C1. عندك lexicostructure ما تحسبوهاش تعداو l'expression orale 3,51. Expression orale 3,51 نحطو niveau C1. ما عنديش l'expression écrite. هنايا تكوشيو الدبلوم ou ce test n'a pas de résultat de l'expression باش نكونفيرميو. اوكي يقول لي الدبلوم معناها التيست نتاعك يكسبير لو 24 1 2019. اوكي خاطر كان بعد لو 24 1 2019 معناها مازالوا له 3 اشهر يوفى il sera pas pris en considération وما نجمش يعطيك دي بوان surtout كي يطلبوا عليك الوراق il faut risquer un refus. donc assurez-vous اللي نتوما طون ما جاتكمش l'invitation التست يكون valide. كان جاتني انا une invitation avant le 24 le test il sera figé وما عادش ثما مشكل ما je serai pas obligé de le refaire. الكا هذه عطاتني avertissement معناها mettez la date de 24 1 2019 اللي هي date butoir pour avoir une invitation sinon نعدي تيست اخر. في الكا نتاعي انا كيما قلت لكم عديت 3 épreuves وحبيت وزدت عاودت l'épreuve manquante اللي هي l'expression écrite. donc je dois ajouter un autre test اللي هو TEF c'est la même chose. numéro d'inscription في التست هذايا 588 104. date du test عديت le 14 2017.
نقولوا نفس السنتر 3 بوان مونريال كندا. الريزولتا اللي عندي seulement في l'épreuve expression écrite 404 اللي هو نحطوه نيفو سي 1. les autres épreuves ما عديتهمش نحطو confirmé. C'est le même principe. قال لي راهو يوفى le 4-1 2019. Faites attention. Donc هذوما هما les deux tests اللي عديتهم وعندي tous les résultats محطوطين في البلاتفورم. Ici on enregistre. C'est bon. عاود عمل لي deux notifications deux notifications وقالوا لنا اللي التيست نتاعك راه واحد يوفى le 1er 14 وواحد يوفى le 1er 24 le 24 janvier وواحد يوفى le 14 janvier. اوكي تاخذوا en considération l'information هذيا باش تكملوا l'information. بالنسبة للانجلي كان عندكم تيست IELTS تحطوه باش يطلبوا عليكم seulement l'IELTS هذا International English Language Testing System. حطوا النيميرو كل شيء سي لو ميم برانسيب. في الكا هذايا انا باش نحط نو pour valider البوطون فير. نتعداو ديرنيير ايتاب اللي هي نتاع البورتاي دومبلويور اللي حكيت لكم عليها. هنايا كي تحط وي معناها تخلي لومبلويور يدخل لك البروفيل نتاعك. كان تحط نو ما يشوفوك الجمله لي زومبلويور et vous allez perdre la possibilité ou la chance d'être sélectionné par un employeur اللي ينجم يعطيكم un offre d'emploi valide يوصل يعطي 14 points في le calcul de score. C'est très important de cocher par oui le consentement هذايا pour donner l'accès, donner la main aux employeurs. Peut-être qu'il y aura qui décideront معناها pour vous choisir pour continuer la procédure. والثاني هذايا j'autorise le ministère à communiquer avec moi pour les raisons mentionnées ci-dessus. Allez تكوشيوها et vous enregistrez. Normalement ici tout la déclaration d'intérêt a été remplie avec succès. نشوفوها الكل خضرا. هنا تطلبوا الريكابيتولاتيف باش تثبتوا في les informations نتاعكم. هذا الريكابيتولاتيف pour mes candidats, ils auront une copie de ce récapitulatif pour vérifier toutes les informations. S'il y en a des fautes de saisie ou des informations manquantes, juste ils nous les réclament باش نعملوا لكم الريكتيفيكاسيون على البروفيل نتاعكم Arima et pour être sûr que toutes les informations sont correctes et justes. وما ثماش des fautes d'inattention. Donc récapitulatif هذاك الكل تلقاوه c'est bon. Maintenant qu'est-ce que vous allez faire? Vous allez déposer la demande. يطلب يعطيكم l'avertissement pour les tests linguistiques هذوما notez bien حطوهم في الكالندري نتاعكم les résultats. خاطر كان تجيكم invitation بعد الدات هذيا butoir des tests ويطلبوا لكم les documents تخلصوا les frais gouvernementaux اما vous risquez un refus par la suite خاطر ما تخطوش le seuil d'acceptation. Donc faites attention بالنسبة للvalidité des tests linguistiques. Ok, يعطيك الفاليداسيون يعطيك الريكابيتولاتيف مرة أخرى pour le valider. كملوا et tu valides par exemple نقولوا Tunis pays Tunisie et vous appuyez sur le bouton soumettre. هنا الركات نتاعكم a été soumise avec succès. Donc maintenant البروفيل نتاعي الديكلاراسيون دانتيري بالبروفيل نتاعي انا تحطت في وسط الأغمة ديجا في الباز دو دوني. هنا شنو باش نلقاو جوست نفاليديو لي زانفورماسيون. نعاودو ندخلو للبرانسيب ندخلو للكونت ندخلو للكونت مرة أخرى نلقاو déclaration d'intérêt elle a été déposée ونشوفوها. الريكابيتولاتيف اللي حاطينه الكل نجمو تيليشارجيوه نخليوه سو فورما PDF كيما نجمو نعملو mettre à jour نعملو une mise à jour كان زادت لنا انفورماسيون جديدة مثلا مارياج و quelque chose comme ça ولا زاد لكم تيست لينغويستيك جديد ولا عملتوا أي حاجة
عندكم لي ميم روبريك، تدخل تعمل اجو باغ اكزومبل، تزيد دبلوم اخر، تعمل اجو نتاع دبلوم اخر باغ اكزومبل. نحكي لكم بعد ما تكملوا كل شيء ديبوزيو اون اوتر فوا، معناها هذيك ديبو دو لا ميزاجور، ويعاود يجيكم ان اوتر ريكابيتولاتيف. هلوما جاي حتى لوين تجيكم لانفيتاسيون. بور مون كا ايسي، لو فيت اللي انا عملت ميزاجور معناها البروفيل نتاعي خرج من الباز دو دوني اريما، معناها معلق تو، معناها حتى حد ما ينجم يدخل، حتى المينيستير ما تنجمش تبعث لي انفيتاسيون خاطر البروفيل نتاعي اون سسبون، معناها سسبوندو، محطوط في معناها في كاز معلق، مش في وسط السيستم دو تري. دونك بور مون كا باش نخليه معلق خاطرني جو سوي با انتريسي بور دوموندي اون ريزيدونس، هذا ان كونت فيكتيف juste pour expliquer باش نخليه معلق. و comme la précédente je vais retirer ma demande اللي انا je suis pas concerné par cette demande. هذا هو بالنسبة للغيمة. سي با معناها سي compliqué que mon projet Québec اللي mon projet Québec أكثر فيه information nécessite plus معناها كيفاش نقولوا معناها il est plus difficile plus délicat ما هو il permettra de déposer la demande entière avec les informations نتاع le voyage, avec les informations par exemple نتاع كيفاش يقولوا هما عندك الفواياج ولا الفيزيت، عندك البارونتي في كندا ولا في الكيبيك سورتو باش يعطيوك بوانات، يعطيوكم جوسكا 3 بوان. هذوما الكل لي زانفورماسيون يتعملوا. كي تجيك لانفيتاسيون اوتوماتيكمون تجيك في البوات ايميل يقول لك راه اون فوزا معناها روبيشي فوز اكسبتي او نو. كي تقول لهم وي جاكسبت، وقتها السيستم هذا il sera recopié معناها لي زانفورماسيون نتاعك seront recopiées automatiquement في المون بروجي كيبيك، وتكمل لي زانفورماسيون مونكون وتعمل سوميسيون دو لا دوموند وتخلص الفري غوفرنمونتو. هذا هو بالنسبة للغيما. حبيت حاجة برك معناها نسطر تحتها في اللغيما اللي هو سي با ايفيدون دو كريي ان كونت وتبدا عندك لي زانفورماسيون مون كونت ولا تو ني با سور دو لي افوار. شو معناها؟ هونيا باغ اكزومبل نقولوا احنا في كا جو في فيغ اون سيمولاسيون، نقولوا انسان à titre d'exemple انسان عنده ليسونس ولا ان انجينيور في الانفورماتيك تونيزيان باغ اكزومبل انجينيور، باش يعطيه باغ اكزومبل هنايا اون نيفو يونيفرسيتير premier cycle 3 ans plus يعطيه 10 points. domaine prioritaire catégorie B يعطيه 9 points. عنده expérience 24 mois. il est dans la rue معناها في البلاج نتاع العمر entre 18 et 35. في الفرنسي عدى التيست اما جاب في بروف اورال كومبريهنسيون ولا في الكومبريهنسيون اورال ما جابش البي 2، جاب سولمون ان بي 1، الاخرين الكل جاب فيهم البي 2. عمل الكونت اريما، المينيستير لون ريبيشي على خاطرو هو دومين نتاعو بريوريتير، دومين انفورماتيك بريوريتير مطلوب، عيطولو بعثولو لانفيتاسيون، عمر المون بروجي كيبيك نتاعو، il a déposé la demande، il a payé، بعثولو ليست دي دوكيومون بيرسوناليزي، بعثلو الرقم تاعو، عملولو التريتمون. بعد التريتمون شنو هو باش يجيه السيد هذا؟ باش يجيه انتونسيون دو ريفو خاطر il n'a pas atteint les seuils d'acceptation. هذايا il risque que son dossier soit refusé. كان السيد ما في بالوش بروحه اللي لازم يعاود التست لينغويستيك ويجيب مينيموم B2 في الكومبريهنسيون اورال باش تجي انتونسيون دو ريفو، باش يعطيوه 90 يوم. ومعناها باللي دات اللي هما طوال نتاع البريز دو رونديفو ويافوار لي ريزولتا دي نوفو تيست. هذايا في كا جاب البي 2 سون لون il peut معناها risquer un refus de tout son dossier. Donc même pour un ingénieur في l'informatique avec 3 ans d'expérience ما حررش معناها ما كملهمش 3 ans، عمره ما بين 18 35 وعدى الفرنسي جاب في بروف اورال ما جابش فيها البي 2، il risque un refus de tout son dossier. Donc c'est pas évident de créer des comptes ARIMA sans être sûr اللي نتوما vous atteignez les seuils d'employabilité اللي هو السوي الاولاني هذايا اللي هو 48 عنده على 43 et le dépasse، et le seuil d'acceptation اللي هو ال 49 sur 50. هذايا شنو نجم ننصحكم بهم قبل ما تبداو البروسيسوس نتاع لاغيما، اعملوا كالكول دو سكور صحيح pour être sûr اللي الدوسي نتاعكم ما تجرلوش refus
par la suite. هذا هو بالنسبة لليوم. إن شاء الله فهمتوا وتفهمتوا الأغيما مش صعيب ياسر معناها ما في شيء il prend pas beaucoup de temps surtout اللي يبدا عنده l'habilité في les outils informatiques. C'est une vitrine نستناو les extractions إن شاء الله احنا la semaine prochaine les consultants عندنا réunion مع الميدي le 5 إن شاء الله ناخذوا des informations اللي يعاونونا على باش نفهموا شنو الاستراتيجية نتاعها وشنو هو les échéanciers par exemple les extractions comment elle va traiter les demandes إن شاء الله ناخذوا information باهية نقول لكم عليها ما عندي حتى مشكل من هذايا. بالنسبة pour nos candidats معناها d'ici إن شاء الله d'ici 10 jours إن شاء الله نكملوهم الكل. Vous aurez vos récapitulatifs pour valider vos comptes ونصبوكم في الباسان ونقعدوا نستناو les extractions اللي هي مرتبطة بالميدي. ما نجموش ندخلوا فيها خاطر الميدي هي اللي باش تختار selon les critères نتاع les domaines de formation بعد تتعدى les domaines نتاع l'âge. Ça n'empêche اللي عندهم un pourcentage de 30% اللي ما عندهمش domaine de formation ينجموا يعيطولهم. Je les estime à 7000 demandes malgré le domaine de formation حتى zéro في le domaine de formation عندك une chance sur 7000 pour être extracté. يمكن يدخل le facteur de l'expérience, l'âge, l'entité familiale composée معناها كيفاش يقولوا الconjoint عنده des études عنده niveau de français هذاك الكل rentrera معناها في les critères de sélection وهذايا الكل واحد. بالنسبة لسؤال الدالف والدلف هما نعرفوا اللي هما ce sont des diplômes mais ce sont des diplômes français. بالنسبة للميغراسيون de Québec ils sont assujettis à la même contrainte de 2 ans. لازم الدالف il date de moins de 2 ans sinon il sera caduc ما يتحسبش. هذا السؤال جاوب عليه الدالف والدلف راهو لازم عندهم عامين كيف كيف. بالنسبة افي هذاك للسيستم فرنسي اللي يحب يقرا في فرنسا يقعد له افي. هذا بالنسبة للسؤال ما تنساوش تبارطاجيو الفيديو هذا ومرحبا بكم وإن شاء الله نتقابلوا فيما هو خير. Not even close to the end, it's just beginning. Life is getting lighter while the days are